دلیل گئی سعودی عرب مزن گو میوزیکل کنسرٹ میوزیکل کنسرٹ مجھ گون وال ان گون یہ ساری دنیا مز شاید کھانا سہ مسلمان یس دین تھوڑا تیس آس نت یہ ونان کہ گون اسلام من گنا یہ حرام یہ مے پتہ کہ بعض علماء تن ونان تمن مز وت پھ لوک یمو ات مز کور اختلاف پت ووت کھانا تیت تہ نفر تم دپ نہ گونس قسم یت پہ تھی یا زمانس مز گون تھی جمعہ دہ مسجد مز خود ہیر پہ بوزان تمو دپ یہ گون ہسا گو الگ ہو گون گو الگ مگر الحمدللہ یمن علماء اسلافن ہندس طریقس پہ ربن اس روزن توفیق دیت تم علماء اسلاف ساری اتفاق ات پہ کران کہ گون حرام ون اس انسان گیو تمس کس مسلمان دپ ٹھیک نیکی ون اس انسان ان کنس شخصس دپس یہ گیو تمس کس دپ ٹھیک رز کم مگر ام پہ وچو تھی پتم یم پتہ تن پہ کس دہ گئی یعنی یہ واقعہ گو شاید گئی دہ وہ دہ ون ٹوٹل یل وچان ساری انرجی دہس تو راتس ات پہ صرف گسان امہ علاوہ کیا ہیک ت لاسٹس ونت گون حرام یہ منکر منکرس مز بکرو شمولیت مگر بہ کر پریکٹیکل تہ تھیوری ہند اخ سوال یہ خاندرن پہ گون مز امس نفرس پہ اخ سوال یتھ مز چھیا ٹھے کھان زاہ عملی کوشش کرمز کہ یس گرس خاندر یہ عام پہ گسان خاندرن پہ گون بیس بعض یہ گسان بعض لوک تمن یہ عجیب یہ المیہ تمن آج تم گن گون وال حج پہ واپس بے لاگان گون بہرحال ونکس مے ٹائم بہ ونا تھی گون دلیل مگر اس پہ مختصر تہ عرض کر پرسا امس شخصس دپس یتھ مز عمل ہیک کر ات مز کس عملی قدم تلت ٹھے دپ امس بس امس مسلمان بس بازے اس چون رشتہ دار بازے اس ٹھے گرس مز یہ دخم لاگن ون مالس تو ماج دپاس یہ گون حرام ام نشن کرو پرہیز کس عملی اخ کوشش ٹھے ونس تام کرم مگر یل وچان ہم چیز اس لبان چونکہ یہ صوفس پہ بہت فیس بکس پہ ٹپ ٹپ کر سہل باسان تمہ موجود سو گئی سن بڑ عبادت تر مز کس پرواہ ثواب سہل دوم یہ کہ امیک بتھ ہدف نفر کس نفر یس مز الحمدللہ یت دہس تام چھس بہ یہ زانان کہ بہ پرسائی ٹھے دون نفرن ہز مثال اخ نفر تمس ڈیکس مسل ثنمت سیدو ست مگر یہ مشرق بہ پرس ٹھے سوال ون سا ام سن مقدر کیا قرآن و سنت ون دی جواب تاز زمانس من ایامن مز میڈیا مز کہ تم آسان ریش زیوٹ آسان زیوٹ مگر زن آسان جرنلسٹ صحافی دیوان بیان کن پارکہ پہ کن سڑکہ پہ کی لوک کران سو پولٹیکل پارٹین ہند تم بیان یم آسان لیڈرن ہند تھی بیانات دیوان مگر اس عالمن نش دیندارن نش دینچ رہنمائی ژھانڈان نہ اس صحافت رہنمائی ضرورت تک پن اخ مدان الگ جرنلزمس صحافت نہ اس سیاست بیان ضرورت تک پن اخ الگ مدان تتسن کرتن تم لوگ پن کیا کر مگر یل مسلمان بوس متعلق کت بوزو ات متعلق اس شرعی رہنمائی ہن ضرورت المیہ چھ یم لوگ قرآن و سنت ست وابستگی ہن جماعت آسن دعوے دار تم تئی غرق ات سمندرس مز کت سمندرس مز جہالت تو گمراہی ہندس سمندرس مز حالت یہ کہ زن یل قبر مز وس
Rabbi me prusne vansa man rabbukne chon rabbukushu man rabbu Muhammad bin Salman. Vansa Muhammad bin Salman usko sosi khodai. Akhratas mazel me nama amal idin hal shi zani me din Salman Khan. Raksa wal karsa yato amalan desa java. Ech mokas fecho Allah ta'ala sundi irshad sani khodra nasihat. Ya ayyuhal ladhina amanu. Ay ba imanu. Mishpata ashi jazbut. Mishpata ashi tikazi ashi lujnu kunti baras was lujna ashi meri rahnumai am patan. Hatta ki iman memberan behan te aab ashi vur shur vann. Yohai wajay shuki ashi sovan hal shub ajib. Ashana az ashiin pure. Mechun banas maachi banan chun. Maashu Qurani Majid banan yusi shifa. Me kya izna banan chun? Mumbri ye likhei milawat. Mumbri ye likhei nakli chiz. Kapur kin ban insanas maash chun. Yohai vanan chai se rumas. Ashun saaf shrapa. Ashun saad shrapa. Tikazi ashu milawat avsid. Ashu galawat avsid. Opsop karna amut. Ma ya ayuhal ladhina amanu. Eba imanu. Alaykum anfusakum panin pan ritu lazim panan panan sin bezo your surah al-maida khulzo ayat number 5 khulzo alaykum anfusakum I'm brought ke baba ke bazluk ma dapan hai zahur sab chu thoda ha gyauna support karam boy go sunnafar im kitab kashmir mazlech kya kitab this zahat saf swad zahat saf کتاب اوسناو فن خطابت پر شاعری موسیقی ترنم کے مضر اثرات اگر قرآن سے جوان جوان پرخ یہ چی شر ان غلط اخر لیش میں کتاب جوانس متعلق کیا شکو اس انسان اس پارن واریا کتاب بشن دفعہ بس میانی یز چھے مگر تا کتاب تی دیئے نظر انشاءاللہ کوشری چھن شاید تیس کتاب لیش بس کوئی سی جاونس خلاف یسا کتاب یتمز یہ دارج چھنکہ قرآن تی حقوں نے اس جوان جوان پرد یتمز یہ دارج چھن نات پرو مگر ضروری چھن نات جوو خود بھی دیمو ضروری چھن خود بھی جوان چھن صحیح کے اپر لیش میں کتاب اس دے میں چھن یہ بوزنی ضرورت کم از کم کیا کان دے بھی چھنی جاونس متعلق زیادہ قباحت بتا کیا البت کہاں دے مزید حشناوت بھو میں شکیں علم انشاءاللہ بچ حشنس کو اترو دیا رب فرمان علیکم انفسکم پنن پان رٹیو لازم پنن پان رٹیو لازم پنن پانن سنیو تو یہ چھو یوتا اس زبان زبان تی تو میڈیا آسمنز تی آخر کس پر راب چھکھالا اگر اس ایمیو ختم حس پنن پانن سنہو سے چھی پتا یوسی دو خود دو شخص وشان ڈیگریڈیشن حکمرانن منس اسی سے پتا یوسی چانن تی میانن گنہان ہون تی نتیجے یہ معلوم ہے وہ اگر استمان اندر صدار اسی اصل گوڑنیج کو مس اسپان سودرو عجیب شکی اسی دو خود دو پن گراوٹ پان وشان اور چھتا با ہم گئیز گا سن پاک تیم گئیز صحابہ پت پیغمبر انتا ہوا تی فرما اللہ ابن قیم رحمت اللہ مش بار بار یہ کلام انمود اعمالکم امالکم تو ہن زیچ تو ہن کرتوت گو کرتوت انچس نبا سانان کی ہم انچس دبانی ہم گئی سن دار خاص دو یہ مسئل سارو خود اہم شتی ہن ہدایت کاس آئیت وہ سحال حالی وشان کمتا موسیقی حکمت آج ریالی مولوی کہاں ہے ریالی مولوی کہاں ہیں تمیس یوسفانی حرمچ عظمت تحشی سوانا ریالی مولوی تمیس یوسفانی سعودی عربی اچھو توحید و غالم بردار تحشی سوانا پانچ ریالی مولوی تمیس یوسفانی تمچس عظمت صحابت کس منحج اسویڈ تحشی دپان یہ گو ریالی مولوی کہنے دو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم شاعر قذاب ساہر مجنون اس قوم مجھ چھے باگ جی چھے کہ اسی ان کھیت کی مولی چھنا بنا سوئی کو ہوتی کہ اسی ان یمتانے دی مگر میں لوگ اس باتی اور جواب میں اس ریالی مولوی آج فجر سے پہلے
حرم کے محافظین کے لیے دعائی اصلاح میں مشغول ہے. ریالی مولوی آج فجر سے پہلے حرم کے محافظین کے لیے اصلاح کی دعا میں مشغول ہے. اوترے تو ایک بکواس اتھے بڑ بحث انہوں اس میں وان آخ چیز چھے آز تم زہ زہ رکوز نفل پرمز اتی دو پتر ربا یمن نفل دون رکوزن ہنج برکز کار یمن حرم کن محافظن اصلوک ہدایت بید یمن منکرات و نش نجا دبن نہیں. میں اس میں سے جائزن یہ بحث کرا تکیازی چھوک اب جو ہی اندر مبتلا اصلاح سمزن اس اصلاح کھاہا اشتاسی سجد ریز رب سنجد دربار سمز گستا بیاک اہل حدیث مولوی وچھ موتر سوچھم لکڑ لکڑ بچے کے بزر کے یہاں یہ نا فہم یزن تیون بوتھو سوانا تیم نہیں منان تیم میڈیا دلیل تیم خبر انسان چھو شک در گسا چھا مسجد کی چھن مدان چھا عالم کی نشل سیاسی لیڈر چھن فکری تارا اس لئے کا تعاون اس کرن کیا وست کران کیا رو فرما علیکم انفسکم پنن پانن ویتو لا یضرکم من ضل. اگر سے بدی میتے ایت متعلق مثال اگر سے کرو تات ناپسند یو اس منکر یم گیس نگا سن سے کرو تات ناپسند فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم من کریہا فکد باریا یل کرو اس کنجائی چالی کی سو چالی گن یسن چالی تیم کور ناپسند سو گو باری من کریہا فکد باریا. مسلم کس صحیح حدیث مبارک فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم اب فرق ومن انکر فقد اسلم. اگر بروٹ کن کہاں آئیس تمہیں سائیسی طاقت زچیس بروٹ کن آئیس پتہ ایسی طاقت وننو پتہ ون انکار کر یہ ہو شو غلط فرق فقد اسلم تم لبڑ سلامتی تس کرن رب ان کس وبال اسم مبتلا. مگر یہ چیز کرنے ورائی کیا شیس کران سجو تے سہری زان بجھو دے علمی کات کران بچوز نے ریالی کات کران بچوز علمی کات کران یہ میں ربن دو یہ میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوان علیکم انفسکم لا یضرکم من ضل اذا اہتدیتم لا یضرکم من ضل پاتیل آخ انسان گمراہ روز لا یضرکم سوات بے بین سکو ہنٹ نقصان مگر شرط کیا چی اذا اہتدیتم اگر سفان آساک ہدایت اس پر گوئی سپانی ہدایت اس پیٹا آسا پات اگر سوری دنیا آسے گمراہی پیٹ یہ آقات تھے جو اہمیات کیسے واریا لوگ گسن یور تم کھولن پات کھولن تفسیر پات کھولن تفسیر ابن کزیر پات لبن تخمز روایات روایات انمز آق ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ وضاحت تو وہ فرمو آت آیت اس متعلق یعنی غلط فہمی گلس نگاسن امیوک مطلب جن کی مچن کوئی رزقات ہونے میں چھونا عمر بالمعروف نہیں عن المنکر کرو سو چھو لازم پننی جائے سو چھو موجود ذمہ داری پننی جائے مگر کیے ہیں امسات میں پننی ذمہ داری نبو بس ام پت چھونا میں ونیت اس وران چھو سو دخل اندازی کرو یہ کیوں نہیں ہو رہا ہے وہ کیوں نہیں کر رہا ہے ایسا کیوں نہیں ہو رہا ہے یہ ذمہ داری ترون میں پک اللہ تعالیٰ فرما انما علیک البلاغ تب اچھو محض ذمہ داری آکھ سکو واتن آو آپ راون ہٹس پیٹ گردین پیٹھن یہ لات تھویت پاتو شراک لوگیت مانی راون علیک البلاغ واتن آو اگر سو واتن آو وعلینا الحساب حساب چھے سانی مٹی چانی مٹی نکی اس لئے یہ کہتے سمجھیں لا یضرکم من ضل اذا اہتدیتم اس لئے ہدایت اس پیڑا آسکت راہ راست اس پیڑا آسکت حق اس پیڑا آسکت سنشن آسن منخرات چک محفوظ یہ شی اللہ تعالی فرما امت فرما الاللہ مرجعکم جمیعا وانچتا سارنی اللہ تعالی سے نشوات فینبئکم بما کنتم تعملون تحتیو تہدی کریمتش خبر دیم تمن تیتی ہندن کرتوتن ہز خبر دیت فمن یعمل مسخال ذرت خیرن یارا ومن یعمل مسخال ذرت شرن یارا حیر